آداب. مان آهيان هينا اگناڻي. راڳ سنڌي پيج تان توهان سڀن جو استقبال ٿي ڪيان. دوستو هڪ سنڌ جو مشهور شاعر آهي موهن مدهوش جنهن جون ڪجهه سٽون مان هتي پيش ڪرڻ ٿي چاهيان. اوهان جي اچڻ سان ٿيا وارا نيارا. اوهان جي اچڻ سان ٿيا وارا نيارا او پيارا اسان جي جنم جا سهارا او پيارا اسان جي جنم جا سهارا انڌيري حياتي ٿي ڀاسي سدائين انڌيري حياتي ٿي ڀاسي سدائين ملڻ سان روشن ٿيا سڀ نظارا. ملڻ سان روشن ٿيا سڀ نظارا. دوستو جيڪڏهن ڪير مون کان پڇي ته تنهنجي من پسند صنف ڪهڙي آهي ته مان چوندس غزل. دوستو اردو شاعري جي خوبصورت صنف آهي غزل ۽ ان جو سينگار آهي ان جا سر. ان خوبصورتيء جو ۽ ان سينگار جو ميلاپ ٿيڻ کان پوء غزل کي مڪمل بڻائي ٿو ان جو رديف ۽ قافيو. غزل ۾ جيترو ٿاٽس، ويچار، اونها هوندا اوترو ئي غزل لاجواب هوندو. جي دوستو اڄ اسان جي منچ ۾ حاضر آهن مايناز ۽ سنڌ ۽ هند جا برک شاعر. اسان جي ديدي اندرا پوناوالا شبنم، سنڌ جا مشهور شاعر ساگر مور، ناموش تلريجا، ڪنهيو آهوجا ۽ اسان جي ڀيڻ دروپدي چندناني. جي دوستو هنن سڀن شاعرن جو حوصلو افزائي ڪرڻ جي لاء ضرورت آهي اسان کي راڳ سنڌي پيج تي توهان جي حاضري. جي دوستو توهان اسان جي شاعرن جي حوصله افزائي ڪندا رهندا سٺا سٺا ڪمينٽس اسان کي موڪليندا رهندا ته اچو پيش آهي اڄ جو راڳ سنڌي پيج قسط ٽين. جئي جهوليلال پيش آهي غزل. ڳالهه ائين نه اٿي هوندي، چغلي ڪنهن ته ڪئي هوندي. ڳالهه ائين نه اٿي هوندي، چغلي ڪنهن ته ڪئي هوندي. شرڪ ڀري جو رات اٿي، شرڪ ڀري جو رات اٿي، اوئان اوئان به ٻڌي هوندي. املي وڻ تي وات کٽو. املي وڻ تي وات کٽو، شايد ڪڏهن چکي هوندي، ڌنڌ شهر رستا سوڙها. ڌنڌ شهر رستا سوڙها، باهه ڪٿي ته لڳي هوندي، ٿي هوندي چرچ هتان به. ٿي هوندي چرچ هتان به، آس ائين نه جڳي هوندي، ڌيان سمورو مانيء ۾. ڌيان سمورو مانيء ۾، شايد هوء بکي هوندي. شاديء ڏينهون مينهن وسيو. شاديء ڏينهون مينهن وسيو، پڪ ڪا ديڳ چٽي هوندي. دوست سڏن ڪنيا توکي. دوست سڏن ڪنيا توکي، محفل ڪٿي ڄمي هوندي. ڳالهه ائين نه اٿي هوندي، چغلي ڪنهن ته ڪئي هوندي. اچو دوستو هڪ رچنا. ناريء تي جيڪا پنهنجون خوشيون قربان ڪري پنهنجي گهر پريوار لاء پنهنجي سنتان لاء 24 گهنٽا پنهنجا لڳائي ڇڏيندي آهي پنهنجي گهر ۾ ته اچو ان ناريء تي هڪ ننڍي سي رچنا. ناري تنهنجا قرب گهڻا آهن، ناري تنهنجا دان گهڻا آهن. ناري تنهنجا قرب گهڻا آهن، ناري تنهنجا دان گهڻا آهن، ناري تنهنجي مهما پياري، تنهنجا هي احسان گهڻا آهن. ناري تنهنجا قرب گهڻا آهن، ناري تنهنجا دان گهڻا آهن، ناري تنهنجي مهما پياري، تنهنجا هي احسان گهڻا آهن. امبرت ويلي اٿي وڃين ٿي، امبرت ويلي اٿي وڃين ٿي، گهر پنهنجو سينگارين ٿي تون، پنهنجي گهر جي ٻارن خاطر من به پنهنجو مارين ٿي تون، منٽ منٽ ڏين گهر کي پنهنجي. منٽ منٽ ڏينهن گهر کي پنهنجي گهر کان ٻاهر تڪين نٿي تون، گهر جي روٽي گهر جا پورهيا ڪري سڄو ڏينهن ٿڪين نٿي تون، من ۾ ڪوئي مير نه تنهنجي. من ۾ ڪوئي مير نه تنهنجي، وير نه ڪنهن سان، پالين ٿي تون. پنهنجي چنتا فڪر نه توکي، گهر جي ڏور سنڀالين ٿي تون. گهر کي ڪوئي داغ لڳي ڪو. گهر کي ڪوئي داغ لڳي ڪو، ڪرين نه اهڙي حرڪت ناري، توسان هي گهر مندر آهي، توسان ئي آ برڪت ناري. گهر جي بگيا هري باغ ۾. گهر جي بگيا هري باغ ۾، تو بن اجڙو چمن آ ناري، سال ۾ خالي هڪ ڀيرو ڇو، پل پل توکي نمن آ ناري، پل پل توکي نمن آ ناري. جئه جهوليلال، ڪنهيا آهوجا، بلاسپور. غزل عرض آهي. توکي حال دل جو ٻڌايان يا نه، چئو پرين سڀ ڪجهه سڻايان يا نه. توکي حال دل جو ٻڌايان يا نه، چئو پرين سڀ ڪجهه سڻايان يا نه. چئو پرين مسيحا ٿي تون سگهندين، چئو پرين مسيحا ٿي تون سگهندين. ڏنل وڍ وقت جا ڏيکاريان يا نه. سموري هستي حصا ٿي پيئي آ. سموري هستي حصا ٿي پيئي آ. حصا حصن سان ملايان يا نه. تو ته آ ڀوڳنائن جي رڻ ۾ روليو. تو ته آ ڀوڳنائن جي رڻ ۾ روليو. او زندگي توسان نڀايان يا نه. اتم نيڻ تنهنجا، اتم عشق منهنجو. اتم نيڻ تنهنجا، اتم عشق منهنجو. اتم کي اتم سان اڙايان يا نه. سڀاڻي ڇا ٿيندو ڀلا ڪير ڄاڻي. سڀاڻي ڇا ٿيندو ڀلا ڪير ڄاڻي. چئو ساگر گلي تو لڳايان يا نه. توکي حال دل جو ٻڌايان يا نه. چئو پرين سڀ ڪجهه سڻايان يا نه. هڪڙو غزل عرض آهي. تون ملين مون کي ملي ويا زندگي جا رنگ سڀ. وقت ڀريا جهول منهنجي ۾ خوشيء جا رنگ سڀ. تون ملين مون کي ملي ويا زندگي جا رنگ سڀ. وقت ڀريا جهول منهنجي ۾ خوشيء جا رنگ سڀ. تو جو ٻانهن ۾ سمهاريو مئڪدو وسري ويم. تو جو ٻانهن ۾ سمهاريو مئڪدو وسري ويم. تنهنجي نيڻن ۾ ڏٺا مون مئڪشيء جا رنگ سڀ. جيئن سنڌوء جي ڪناري تي هجي ڪو شام منظر. جيئن سنڌوء جي ڪناري تي هجي ڪو شام منظر. ڳل تي واريل ها ائين تنهنجي مٺيء جا رنگ سڀ. ڪو مسافر هو مليو منزل کان هو جو بي خبر. ڪو مسافر هو مليو منزل کان هو جو بي خبر. مون ڏٺا تنهن جي اکين ۾ بي وسيء جا رنگ سڀ. وار هئا تنهنجا کليل ۽ مون لکيو ويٺي غزل. وار هئا تنهنجا کليل ۽ مون لکيو ويٺي غزل. مهڪ زلفن جي ۾ مهڪيا شاعري جا رنگ سڀ. ڪنهن به مندر ۽ نه مسجد ها مگر ڪنهن دل اندر. ڪنهن به مندر ۽ نه مسجد ها مگر ڪنهن دل اندر. مون ڏٺا هئا اي خدايا بندگي جا رنگ سڀ. تنهنجي نيڻن جي اوجاڳن جو قسم ساگر ڏٺا. تنهنجي نيڻن جي اوجاڳن جو قسم ساگر ڏٺا. تنهنجي جوڀن ۾ سمايل عاشقي جا رنگ سڀ. تون ملين مون کي ملي ويا زندگي جا رنگ سڀ. وقت ڀريا جهول منهنجي ۾ خوشيء جا رنگ سڀ. دوستو نمشڪار مان دروپدي چنداڻي توهان جي آڏو پيش ڪري رهي آهيان پنهنجي اها رچنا هڪ ماترڪ ڇند سور سهي سڀ سهندو آهيان پيش آهي سور سهي سڀ سهندو آهيان ٻارن وانگر کلندو آهيان سور سهي سڀ سهندو آهيان ٻارن وانگر کلندو آهيان بيشڪ ڪميون هجن هر ڪنهن ۾، بيشڪ ڪميون هجن هر ڪنهن ۾، خوبيون پر مان ڏسندو آهيان، ڇا ٿيو جيب ننڍي آ منهنجي، ڇا ٿيو جيب ننڍي آ منهنجي، دل کي وڏڙو رکندو آهيان. تارا اڀ ۾ لکين ڪروڙين، تارا اڀ ۾ لکين ڪروڙين، ڌرو بڻجي مان سهندو آهيان. سار ستائي مون کي تنهنجي، سار ستائي مون کي تنهنجي، اکڙيون ٻوٽي ملندو آهيان. عشق جي دريا ۾ سهڻيء جان، عشق جي دريا ۾ سهڻيء جان، سڪ ۾ ترندو ٻڏندو آهيان. هيرا پنا اڇلي تنهنجي، هيرا پنا اڇلي تنهنجي، اک جا موتي چمندو آهيان. چريو چوي ٿي دنيا مون کي، چريو چوي ٿي دنيا مون کي، پل ۾ کلندو روئندو آهيان. ياد اچيم جڏهن به سنڌ جي، ياد اچيم جڏهن به سنڌ جي، سجدي ۾ بس جهڪندو آهيان. شاد رهي شل سنڌي ٻولي، شاد رهي شل سنڌي ٻولي، لکي لکي پيو چمندو آهيان. سنڌي آهيان ناز اٿم ۽. سنڌي آهيان ناز اٿم ۽. بيت شاهه جا پڙهندو آهيان. سور سهي سڀ سهندو آهيان. ٻارن وانگر کلندو آهيان. مهرباني. آئون نموش تلريجا اندور کان هڪ گيت پيش آهي سهڻا آڪڙ کي ته گهٽاء هو سهڻا آڪڙ کي ته گهٽاء دلبر آڪڙ کي ته گهٽاء جيڪو ڌڻيء کان مليو اٿئي جيڪو ڌڻيء کان مليو اٿئي تنهن ۾ خوش ٿي گهار سهڻا آڪڙ کي ته گهٽاء. مانش جنم مليو آ توکي، مانش جنم مليو آ توکي، سڀ جي ڀلي لئه ڪر ويچار، آڪڙ کي ته گهٽاء، او دلبر آڪڙ کي ته گهٽاء. ڌن جي نشي ۾ چور نه ٿي، ڌن جي نشي ۾ چور نه ٿي. اهو سرڳ اٿئي سنسار، سهڻا آڪڙ کي ته گهٽاء. مرڻ کان پوء ڪجهه ڪونه ٿي، مرڻ کان پوء ڪجهه ڪونه ٿي، پنهنجي ڪرمن کي ته سڌار، سهڻا آڪڙ کي ته گهٽاء. لال چوي ٿو دين ڌرم کان، لال چوي ٿو دين ڌرم کان. هو اوچو انسانن سان پيار، سهڻا آڪڙ کي ته گهٽاء. هو سهڻا آڪڙ کي ته گهٽاء، دلبر آڪڙ کي ته گهٽاء. هي سنڌ جي لوڪ ڪهاڻي مومل راڻو جي اسٽوري پڙهي ڪري ڪجهه لائنون مون لکيون. جڏهن راڻو وڇوڙي بعد مومل وٽ واپس آيو ۽ ڪنهن مرد کي محل ۾ ڏسي واپس مايوس ٿي هليو ويو، ان تي هي لکيو آهي. راڻا تنهنجي ياد ۾ ڏينهن رات رنس، ترس نه پيو ڌڻيء کي، جو تنهنجو ڏي ها ڏس. ڀيڻ ڪري آئي مرداڻو ويس. تنهنجو ڪندي حال سمورو، رات سڄي رنس. ڪنهن وقت نڀاڳي ننڊ اچي، مون کي ڪيو وس. مرد ڏٺوئي محلات ۾، ته ماري ڪرينس ها مٽ. راڻا پنهنجو تون سڃاڻين ها جس. تو بنا راڻا مان پنهنجن ۾ پرائي ٿيس، پرائي ٿيس. مان اندرا شبنم، اندرا شبنم پونا والا، شهدادپوري چوندا آهن مون کي ۽ هڪڙو پنهنجو غزل پيش ڪري رهي آهيان. ڪجهه ان طرح. سان سوچي لکان جو نئون لڳي. ڪجهه ان طرح سان سوچي لکان جو نئون لڳي ۽ اهڙي ڍنگ سان چوان جو نئون لڳي ۽ اهڙي ڍنگ سان چوان جو نئون لڳي. سک جي تلاش ۾ حياتي تمام ٿي. سک جي تلاش ۾ حياتي تمام ٿي. هر ڏک جو ائين بيان ڪيان جو نئون لڳي. هر سوچ ۾، هر سوچ ۾ نواڻ جي ٿي کوج ۾ رهان. هر سوچ ۾ نواڻ جي ٿي کوج ۾ رهان. غم يا خوشي ڪجهه اهڙو لهان جو نئون لڳي. غم يا خوشي ڪجهه اهڙو لهان جو نئون لڳي. آخري بند ٿي پيش ڪيان. پارو ٿو نظارو، پارو ٿو نظارو ۽ راهون پٺيان ڪٽن. پارو ٿو نظارو ۽ راهون پٺيان ڪٽيل، مان اهڙو دڳ ماڳ لهان جو نئون لڳي. مان اهڙو دڳ ماڳ لهان جو نئون لڳي. مان اندرا پوناوالا شهدادپوري، منهنجا قلمي نالا آهن اندرا شبنم هندو ۽ سنڌ جي ڄائي آهيان، ڪراچيء جي، نپائي انڊيا جي آهيان. پيش ڪري رهي آهيان پنهنجو هڪ غزل جو هاڻوڪي حالتن تي لکيل آ، ان تي مان چئي رهي آهيان. دوستي ڪنهن سان رکڻ ۾ ڊپ ٿئي. دوستي ڪنهن سان رکڻ ۾ ڊپ ٿئي. ڪنهن کي ڀروسو ڪرڻ ۾ ڊپ ٿئي. ڪنهن تي ڀروسو ڪرڻ ۾ ڊپ ٿئي. ڦهلجي زهر فضائن ۾ ويو. ڦهلجي زهر فضائن ۾ ويو. هاڻي خود ساهه کڻڻ سان ڊپ ٿئي. هاڻي خود ساهه کڻڻ سان ڊپ ٿئي. متان خنجر نه ڪو پٺيء ۾ هڻي. متان خنجر نه ڪو پٺيء ۾ هڻي. ڀاڪي پائي ملڻ ۾ به ڊپ ٿئي. ڀاڪي پائي ملڻ ۾ به ڊپ ٿئي. ڪو مرون آهي منش جي من ۾. ڪو مرون آهي منش جي من ۾. نانء انسان ٻڌڻ سان ئي ڊپ ٿئي. نانء انسان ٻڌڻ سان ئي ڊپ ٿئي. هڪڙو ٻيو مسئلو کڻي ٿي وڃان پئي جيڪو اسان سنڌين ۾ آهي. ڏيتي ليتي نه جلائي جيئري. ڏيتي ليتي نه جلائي جيئري، ڪنهن جي شادي ڏسڻ ۾ به ڊپ ٿئي. ڪنهن جي شادي ڏسڻ ۾ به ڊپ ٿئي. عرش ۽ فرش تي گهمسان ۽ گور. عرش ۽ فرش تي گهمسان ۽ گور، چين سان ننڊ ڪرڻ ۾ به ڊپ ٿئي، چين سان ننڊ ڪرڻ ۾ به ڊپ ٿئي. ڊرگ، ڪينسر، ڇرا، آنتڪواد، هاڻي جيڪا بيماري به آئي آ ڪورونا جي، ڊرگ، ڪينسر، ڇرا، آنتڪواد ۽ هاڻي جيڪا بيماري آئي آ، اهڙي جڳ منجهه ۾ رهڻ ۾ به ڊپ ٿئي، اهڙي جڳ منجهه رهڻ ۾ به ڊپ ٿئي. پوري ٿي مهرباني. دوستو ويندي ويندي شري ڪيلاش شاداب جون هي ڪجهه سٽون مان توهان جي اڳيان پيش ڪرڻ ٿي چاهيان. اٿي پاڻ سيني لڳايوسين غم کي. اٿي پاڻ سيني لڳايوسين غم کي، وري دل ۾ سانڍي سجايوسين غم کي. وري دل ۾ سانڍي سجايوسين غم کي. عجب چتر ڪيڏا ٺهيا ها اڱڻ ۾. عجب. چتر ڪيڏا ٺهيا ها اڱڻ ۾، اکين مان جڏهن به وهايوسين غم کي. اکين مان جڏهن به وهايوسين غم کي. دوستو توهان راڳ سنڌي پيج تي اسان جي هن ٽين قسط ۾ حاضر رهي ڪري توهان سٺا سٺا ڪمينٽس ڪيا ان جي لاء توهان کي thank you ۽ اسان جا هي برک شاعر جيڪي پنهنجو قيمتي وقت ڪڍي ڪري اسان جي لاء هن منچ تي توهان جي اڳيان هنن پنهنجا پروگرام پيش ڪيا انهن جا به شڪرانا شڪرانا شڪرانا. سنڌين جا اهي ميلا لڳندا ئي رهندا جيڪڏهن توهان جو ساٿ قائم رهيو ته. ته پوء وري گڏجون ٿا سدائين گڏ. نمشڪار.